سلام سلام نايز فاني ناردي تغتاتل تسخنكم نخلهم كم ياللهم أنا جزير أملاح مسكن سلام يتبقى له خمسة أنا سلام زلهم سلام كتلو اللي ناي كل جزء تمني تأيو شمار لما حنتي بحاج إذا حاجش فيديو إيمتيكم عدنان سوري لو قنازبل ناو قبلكم يك إدمي لايك شير سبسكرايب نقولكم دما بيتر سوق تكونوا بتحفنا حتى تكورات حواتي بقى نافتا فيديو خبلكم يا سنايت أنا حيت let's go لما عندي بدعمي يتقرب ناي لما عندي بدعمي يقرب من قايس مالتي بقى زيت بياض نبركو مالت حسب كوني مغنياتو زيت صبيا مالتسي نخندي عمل أكل بيانس وشوعت وشمنت عمت تقبر ودو خسكاو زخونس تي تارقون أبو مخانو زي فلت ودو مخانو زي فلت بمنوارو بتعمي إيو زقرن بتعمي إيو زحزن مني شو ما ذا سويت تارقون مالتي ساعة عرق أدنان سلز نبرد كبادنا دني سايا خيدا أمريكا ودها عقدي فاتم مزي أخمت لمد قويتاي تارقون قاعد فلتن يوم أنا بتعمي أتقريم إنوي جايز بتعمي مالتيو السؤال فلت إنيو جنك كابكال حزام مسوب من وراء زفكر ودي عوريو كبهال كم زبلأيو مغنياتو زخون عينة ترتاري أب أصل زي نبرو ولا هجوني يبلون انت خوانا جن بعلا حد النقرات نقرس اللي زي لا يسم بدال لنبر يبلون سلازي ودي تفكير حنسابسي بلاس كم دي يقولوا زخون يكون زربا كم زي سمع ناتا مركونا خون خمس نبر زرد حد حقي كلكم دلي جايس أبونغو أجن دانياني أدنان يفقر يفتو إيجرياتو ماركوس بتعمي سنبيدو دنجيسو بق أزقوبت أفيقوا إنه دحنا فقر تخونسي إني أدنان قوطة كلتنا فقرنا هنستمرنا قال ده حسب خلو ولد كم زلوا ودمات مليسا نجيرنا إن على العملت ميرا يترجمت ميراز ترجمت يا بقى تنقل أخف أتعقب راس راح أقول النجراسي ربد هاني على هي جرمي إنويس بزخانة مس دانيا نعلى لخلو نعلى لستكلا بتحري أمز إلو ما تارقون تحركه كم زي رؤية مثيلة تحق إنه هو توزيعات اللي مالتيو زي رؤية مثيلة ندانيا تزارب زلا مثيلة ورزق العزي ولجكي كاو أدنان مقارن تفلت إسي تاي أخبل جاي عينا نتغطتنا نتركون تزارباتا تركون كعب الحريان كوي نسل سمع زنبرة سنبيدو فين توديو مالتيو متعرشان تاي خونينو قنا خنريو مالتي كورات حواتي سلازي ما ميرا يترجمت يا تنقل أخف أتشرح أينو بدعم إزجار مني ني أدنان إنه لهنا نقول فليلي يا بلاتهم جن أبزي لهنا إيا جيل كوينا دلهجي لهنا سوات كأخعسين من تاي مويتو مخانو بعلى قتلك يا بيدك مخان كندا فلتكني ربي الله سوات تمليس كتقلت قالوا أيوه حبي أيوه وات إيفر واتا جلاي سخني دفلتكي كأخعس بخميك قتلوا أبي ما أزل كخعاء للي لهنا سقيت بأتي سيلكي بزبالتني لكي أيتخيري حكي أب أدنان يدلو أدنان أمني يوم أدنان كوني كله السعرية هي كلها عهد بتحيي أخي شخونا نجازج أن كلوك يولون خاخ عجلة تكون له أنا نقحي خبلك يدلي ميرا وراي لا أتسأوت الكدلة وراي لا أتسأوت الكدلة كلا أكون سلازي نتسأوت الكسر حسولكي أي ترى يا سخ عبر رأسي أن أحلا فلتية تنقل أسعف الشقية خبلك يدلي لذي ميرح لهانا نقحي أدنى نكعة نقح نبنتاي نقح دبلا ندلو تزحلفة أبزحلفة كفالات إنا ينيرنا
ኣብ ቴሌፎን ሪከርድ ገይርዋ ኣሎ ንሚራ እንታይ ከመይ ገይሮም ከም ዝቐተልዋኒ ሳራ ማለት እዩ። ሕጂ እሱ ደየርእያ ንሉሃና ንሱ ዘየርእያ ንምንታይ ሽፍን የብሎ ኣሎ ክሽፍኑ ይነበሮን ንገራር እያ ፍቕርካ ግለፀላ ሳኻዕ ትፈትወኪ ሞር ትፈትወኪ ክሒድ ንገሌላ ተናዲዳ ደላ ጅል ኮይና እምበር ማለት እዩ። ግን ክልቲኹም ጅላጅላይ ትኾኑ ኩለኩም ይፈቲ እና ብጣዕሚ እዩ ዝገርም። ኣነ ማራ ወዮ እንዳፀላእኽዋ ብሓደ ሸነኻ እምበር ሞር ዘድነቕዋ ጓል ተዛሃልያ ሚራ እያ ንፍዕቲ ተዋሳኢት በቃ ኣይኖው ትተንኮ ኣብ ወዲ ሰብ ማዕረ ክንደይ ተንኮል ከም ዘሎ ኣብ ወዲ ሰብ ማዕረ ክንደይ ክፍኣት ከም ዘሎ ኣብ ወድስ ናይ ደቂ ሰብ ሓዳር ደይፈቱ ኣብ ማእኸል ኣትዩ ክብጭር ክንደይ ወዲ ኣዳም ከም ዘሎ ተንፀባርቕ ጓል እያ እና ሞር ብጣዕሚ እየ ኣድኒቐያ ንፍዕቲ እሳ ፅቡቕ እያ ትዋሳእ ካብ ኩሎም ክዕዘቦም ከለኹ። ሮቤል እውን ንፉዕ ተዋሳኢ ነይሩ ኣጋጣሚ ኮይኑ ግን የለን እንተተምፅዎ ደስ ምበለና ምክንያቱ ሮቤል ተሊኡ ደስ ትብል ዋላ እታ ድራማ ትደምቕ ትፅብቕ ንሕና ከዓ ሞር ተሃንጢና ክንሪኣ ንግደድ ስለዚ ተተምፅዎ ክብለኩም ይደሊ። ምክንያቱ እዞም ኣርባዕተስ ጅላጅል ኮይኖም ተራእዮምኒ ኣይኖ እንድዒ ኢንሻሎ እዛ ዳንያ ኣድናን ሚራ ሶሪ ሉሃና እዚ ሰብኣይ እውን ሕጂ ንሳቶምስ በቃ ሰው ኢሎም በቃ ፍዝዝ እምበር ተንኮል የብሎም ምትሕሓዝ የብሎም ስማርት ክኾኑ ኣይከኣሉን እና ሮቤል ኣምፅዎ ሮቤልን ሚራን ከምዛ ገይሮም ሓፍ ኣቢሎም ኮፍ ከየብልኩም ደኣ እምበር ኣምፅዎ ክብለኩም ይፈቲ። ካብ ቀፃሊ ነታይ እያ ክብል ደልየ ክቡራት ተመልከትና ምሻሎ ኣዋልድ ሓዳር ክንገብር ከለና ኢብን ኣፍቃሪ ክፀንሐና ይኽእል በቃ ርክብ ፀኒሕና ክኸውን ይኽእል ዋትኤቨር ድሓር ግን ናብቱ ናህተይ ኢልና በዓል ሓዳረይ ኢልና ንኣትዎ ሰብኣይ እንድሕር ሃልዩና እንድሕር ክንኣቱ ድሌት ሃልዩና እንድሕር ኣቲና ድማ ቅድሚያ ቸክ ንግበር ክቡራት ኣሕዋተይ ቸክ ጌርና ዝኾነ ኣብ ሰውነትና ወይ ጥንሲ ደኣ መስል እንተደኣ ተረኺብና ተመሊስና ነቲ ዘጥነሰና ደኣ ንንገሮ እምበር ኣይሞየ ኣይሰማዩ ንገንዘብ ኢልና ካልእ ኣይንግበር ፅቡቅ ኣይኮነን። ንሕልና ሃብና ደቂሰካን እዩ ፅባሕ ንግሆ ወቲእና እዚ ቆልዓ እዚ ከዓ ወዲ ካልእ እንተሃልዩ ወዲ ካልእ ክትብሎ ውሽጥኻ ከመይ ኢሉ ኣይገብረልካን እዩ ጠቕላላ ኣይገብረልካን እዩ። ኣነ ኣይኣምንን ነይረ ሓቂ ሓይሽ ወላ ሕጂ እውን ኣይኣምንን እንዲ ሓቂ ግን ኣምዚ ድራማ ነገር ዋላ ብሓደ ብሓቂ ኣነ ከምዚ ኮይነ ኣደይሲ ኣይወደይ ከለይ ኣይወብኻን ኢለሃኒ ኣቦኻ ግን እከለ ኢለሃኒ ዝበሉ ንሲ ሰባት ኣለዉ ግን ኣይኖ ኣይኣምኖም ብዙሕ ኣይኣምንን ኣሎ ድዩ እምበርከ ዋዕ በስመ ኣብ ይለስቕ እየ ዝብል እና ክቡራት ኣሕዋተይ ከምኡ ክኾን የብሉን በዝሒ ደቂ ኣንስትዮ ፅቡቅ ኣይኮነን። ንባዕልና ፅባሕ ንግሆ ተን ደቅና ከምኡ ክገብራ ደስ ኣይብለናን። ምክንያቱ እግሪ ቀዳማይ ርኢኻ ተለሃ ኣነ እንድሕር ካብ ካሊእ ሰብኣይ ወዲደኪ ኢለያ ንጓለይ ነቲ ዘዕብያ እንተክሒደዮ እሳ እውን ከምኡ ክትገብር እያ ናይ ኣደኣ ናይ መን ደኣ ክትሕዝ ወዲ እውን ከምኡ ወዲ እኳ ክንደይ ናይ ዓይኑ እንድዒ ኣነ ወዳት ዝብደሉ ኮይኑ ዝስምዐኒ ይቅርታ ግበሩለይ ክቡራት ኣሕዋተይ። ስለዚ ክስካብ 7 ዓመት ዝገብር ቆልዓ ኣዕብዩ ፀፈፍ ኢሉ ሕጂ ታርቆን እዚ መይሱ ኣይናይካን ክትብሎ ስዒብ ዓለክ ብጣዕሚ ከቢድ በቃ ኣይኖ ፅቡቅ ኣይኮነን ክብል ይፈቲ ክቡራት ኣሕዋትና እና ኩላህና ናይ ህይወት ናይ ግዜ ናይ ንእስነት እዩ ነፃነት ዘለዎ ቅሳነት ዘለዎ ፎትዩ ውልደይ ክብል እዩ ፀሊኤ ውልደይ ኢሉ ሓኻኽ ዝሰዶ መንገዲ ስለዘይብሉ ብፎቲና ፀሊእና ካብቲ ዝጠነስናዮ ተንህቦ ዝበለፀ ክብለክን ይደሊ ክቡራት ኣሕዋተይ እና ንሃፍቲ ንቅርሺ ንገለ ክንብል ህይወትና ኣይነባላሹ ህይወትና ኣይንዝረግ ህይወትና ዳሕና ፅቡቅ ደሎ እዩ ዝመስለና ነዚ ቆልዓ ነቲ ውልድና ግን መፃኢኡ ኢና ኣፀልምትናሉ ዘለና ብዙሓት እኮ ሕዚ እኮ መተለን ካፍቲ ወሊድካዮ እኮ እከለ ኣቦካ ተይልካዮስ እምብለይ እዚ ኣዕብይኒ ዝብለሉ ሰዓታት እውን እኮ ክመፅእ ይኽእል እዩ እንታይ ኣይፍለጥ ዝኾነ ብካልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰናይ ቅንያት ላይክ ሸር ሳብስክራይብ እናገበርኩም ቤተሰብ ኩኑ